शुरू खातमुन नबीयीन सल्लल्लाहु अलैहि वसल्लम के खालिक और मालिक के बाबरकत नाम या अल्लाह के साथ जो रहमान भी है और रहीम भी। अस्सलाम वालेकुम नाज़रीन, मुझे मियाँ इमरान अरशद कहते हैं और आप देख रहे हैं प्रोग्राम पाकिस्तान पूछता है। एक देरीना मर्ज, एक देरीना तकलीफ, एक रास्ता और बहता जख्म जिसको शायद रियासती सतह पर बजाते खुद हर चौथे दिन कुरेदा जाता है, उससे लहू बहने दिया जाता है और आम आदमी को की जिंदगी को अजीरन बनाया जाता है और इसको बड़ा लजीज और अजीज समझा जाता है सरकारी तनख्वाहदार नौकरों के यहाँ, और वो है रिश्वत सतानी का बाजार। एक अजाब जो लाहौर, पंजाब समेत पूरे पाकिस्तान में दंदनाता फिर रहा है, वो ये है कि हर सरकारी मुलाजिम अमूमी तौर पर मेजॉरिटी ऑफ देम जब सरकार की नौकरी अख्तियार करते हैं तो वो ये समझने लगते हैं कि ये मुल्क हमारे बाप का है, इसको लूटना हमारी जिम्मेदारी है, इस अवाम को नंगा करके चौक में मारना हम पर वाजिब है। अगर हम नहीं करेंगे तो हम शायद अच्छे सरकारी मुलाजिम नहीं शुमार किए जाएंगे। इस ज़िम्न में अगर कोई सरकारी महकमा, कोई सरकारी मुलाजिम मेरे खिलाफ कोई कार्रवाई करना चाहे, भाई मैं हाजिर हूं। आज मैं जा रहा हूं लाहौर के आम वासियों के पास, सवाल एक है, जवाब उनके जुबानी है कि भाई रिज़्क़े हलाल एक इस्लामी रियासत, इस्लामी जमहूरिया पाकिस्तान में कमाने के लिए कितना हराम खिलाना पड़ता है, कितने मुंहों को नोटों के साथ ठोस के बंद करना पड़ता है, कितने पेटों में जहन्नम की आग भरनी पड़ती है कि कहीं आप अपने बच्चों के लिए रिज़्क़े हलाल के 2 लुक़मे कमा कर ना ले जाएं। तो यहाँ के लोगों की कहानी, उन्हीं की जुबानी मकसद ये है कि किसी में गैरत और शर्म बकाया हो तो जनाब अपने गिरेबान में झांकिएगा और शर्माने की कोशिश कीजिएगा, लेकिन मुझे तवक्को है कि अमूमी तौर पर ऐसा नहीं होता। कोई गैरतमंद 1-2 हुए तो जरूर कर सकते हैं। अस्सलाम वालेकुम। वालेकुम अस्सलाम। क्या हाल है? ठीक है, सेहत अच्छी है? अल्हम्दुलिल्लाह। क्या नाम है? मोहम्मद अहमद। अहमद भाई, कितने अरसे से ये कर रहे हैं काम, अड्डा लगाया हुआ है? तकरीबन पाकिस्तान पहले से। बड़े भी यही काम करते बड़े भी यही काम ऐसे ही जी, ऐसे जगह से एक रिज़्क़े हलाल कमाने के लिए अपने बच्चों के रिज़्क़ के और टुकर दियां दोनों वाले कमान लई कितना आराम खोना पैंदा है। ਜਿਹੜਾ ਪੈਸੇ ਮੰਗਦੇ ਨੇ ਤੇ ਕੰਮ ਕਰੀ ਜਾਓ, ਜੇ ਪੈਸੇ ਨਾ ਦੇਈਏ ਤੇ ਹਾਲ ਹੁੰਦਾ ਜੋ ਸਾਡਾ ਹੋਇਆ। ਕੀ ਹੋਇਆ? ਸ਼ਟਰ ਸਾਰੇ ਤੋੜਤੇ। ਅੱਛਾ ਜੀ। ਸ਼ਟਰ ਲਾਏ ਸੀ ਬਾਰਿਸ਼ ਬੂਰਿਸ਼ ਦਾ, ਠੀਕ ਹੈ ਜੀ। ਇਹ 2 ਦੁਕਾਨਾਂ ਤੋੜਤੀਆਂ। ਅੱਛਾ ਜੀ। ਅੱਗੋਂ ਇਹ ਬਾਜ਼ਾਰ ਦੇ ਸੈਂਟਰ 'ਚ ਸਾਡੀ ਦੁਕਾਨ ਆਂਦੀ ਹੈ। ਅੱਗੋਂ ਪਿੱਛੋਂ ਹਰ ਪਾਸੇ ਠੀਕ ਹੈ, ਬਿਲਕੁਲ ਠੀਕ ਹੈ, ਕੋਈ ਚੀਜ਼ ਨਹੀਂ। ਤੁਸੀਂ ਵਿਜ਼ਿਟ ਕਰੋ, ਕਿਤੋਂ ਨਹੀਂ। ਮੇਰੇ ਦੀਵਾਰ ਦੇ ਨਾਲ ਦੀਵਾਰ ਹੈ ਦੁਕਾਨ ਦੀ। ਹਫਤਾ ਬੰਦ ਕੀਤਾ ਸੀ, ਮੈਂ ਦਿੰਦਾ ਹੀ ਨਹੀਂ ਸੀ। ਤੇ ਉਸ ਨਿਜ਼ਾਮ ਵਿੱਚ ਜਿੰਦੇ ਚ ਹਫਤੇ ਤੋਂ ਬਗੈਰ ਕੁਛ ਨਾ ਚੱਲਦਾ ਹੋਏ ਤਾਂ ਤੁਹਾਡਾ ਤਾਂ ਫਿਰ ਠੀਕ ਹੋਇਆ, ਕਿਉਂਕਿ ਇੱਥੇ ਤੇ ਹਰਾਮਖੋਰੀ ਅਜ਼ਾਬ ਚੱਲ ਰਿਹਾ, ਆਮ ਚੱਲ ਰਹੀ ਹੈ। ਹਾਂ ਜੀ, ਹਰਾਮਖੋਰੀ ਚੱਲ ਰਹੀ ਹੈ, ਜ਼ਾਹਰ ਹੈ, ਲੇਕਿਨ ਮੈਂ ਨਹੀਂ ਦਿੰਦਾ ਸੀ। ਹੁਣ ਭੁਗਤ ਲਿਆ ਜੇ? ਭੁਗਤ ਲਿਆ ਜਨਾਬ। ਹੁਣ ਹੁਕਮ ਕੀ ਕਰਦੇ ਨੇ? 5-7 ਲੱਖ ਰੁਪਏ ਦਾ ਨੁਕਸਾਨ ਕਰ ਗਏ ਨੇ ਮੇਰਾ, ਇਹ ਤੁਹਾਡੇ ਸਾਹਮਣੇ ਹੈ। ਹਰ ਚੀਜ਼ ਤੋੜ ਗਏ ਨੇ। ਇਹ ਵੀ ਲੈ ਗਏ ਸੀ। ਸਾਰੇ ਲੋਕ ਜਿਨ੍ਹਾਂ ਨੇ ਇਨਕਰੋਚਮੈਂਟ ਕੀ ਹੋਈ ਹੈ ਇਹਨਾਂ ਦੇ ਮੂੰਹ ਬੰਦ ਕਰਦੇ ਨੇ, ਕੀ ਕਰਦੇ ਨੇ? ਬਿਲਕੁਲ ਭਾਈ ਜੀ, ਬਿਲਕੁਲ ਤੁੰਨ ਕੇ ਬੰਦ ਕਰਦੇ ਨੇ। ਬੰਦ ਭਾਈ ਨਾ ਅਗਰ ਕਰਨ ਦੇ ਮੈਨੂੰ ਦੱਸੋ। ਮੇਰੀ ਗਲੀ ਦੇ ਅੰਦਰ ਕੋਈ 15 ਫੁੱਟ ਜਾ ਕੇ ਦੁਕਾਨ ਫਰੰਟ ਤੋਂ 15-20 ਫੁੱਟ ਅੰਦਰ ਦੁਕਾਨ ਹੈ, ਉਹ ਤੋੜਤੀ। ਤੇ ਜਿਹੜੇ ਬਿਲਕੁਲ ਫਰੰਟ ਦੇ ਨੇ, ਮੇਨ ਤੇ ਨੇ, ਉਹਨਾਂ ਦੀ ਕਿਉਂ ਨਹੀਂ ਟੁੱਟੀਆਂ? वो भी इंक्रोचर्स हैं। बिल्कुल। क्या हाल है जी? ये क्या ये जिन्होंने सारे बाहर बैठे हुए दुकानें एक्सटेंड की हुई हैं, सारे हफ्ता देते हैं, क्या चक्कर है? और फिर क्रेन स्पेशल आती है, 2 बंदों की दुकानें तोड़ के चली जाती है, बाकी सब ऐसे ही। एक माफिया है, ठीक है। माफिया ऐसे है कि फ्रंट से दुकानों वालों से सबसे पैसे लिए जाते हैं, ऑन द रिकॉर्ड चीजें आके इनके लोग पैसे लेके जाते हैं। रास्ता तो सरकार का, किसी के वालिद साहब का तो नहीं है। वही है ना, ये पूरा एक माफिया है और उसको तो खत्म करवाना चाहिए। पैसे कहाँ से आ रहे? देखिए, एक मैं ये कहता हूँ, मैं भी यहाँ का दुकानदार हूँ, ठीक है, मेरी भी यहाँ पे दुकान है। मैं कहता हूँ एक सिस्टम बनाए, एक बाउंड्री लगा के दें कि यार यहाँ तक होना है, ठीक है, पूरा साल वैसे हो, ठीक है। अच्छा, दूसरी चीज क्या है, आगे यहाँ पे किया क्या जाता है? कितने
یہ لگا دا ہے. کتنے محکموں کو دینا پڑتا ہے؟ کسی سے 5 پکڑتے ہیں, کسی سے 2 پکڑتے ہیں, ایک کو ڈراتے ہیں, ایک کی دکان توڑتے ہیں, 4 کو ڈراتے ہیں, 6 سے پیسے لیتے ہیں. ٹھیک ہے, یہ باتیں ریئلٹی میں, یہ حقیقت ہے, اس میں کوئی دوسری بات نہیں ہے. آگے پیسے لیتے ہیں. یہ ہمارے ادارے جتنے بھی ہیں یہ بدماش بنے ہوئے ہیں. کتنے ادارے آپ کے پاس رشوت لینے آتے ہیں؟ یہ انکروچمنٹ والے, یہ ٹاؤن والے سارے آتے ہیں. کوئی آگے پیسہ کھاتا ہے, کوئی آگے روٹی کھاتا ہے, کوئی آگے جوس پیتا ہے. اچھا, کوئی نہیں دیتا, کوئی ماڑا آدمی ہے, کوئی نہیں دیتا. روٹی کھانی ہے, مفت, سب کو مفت لے کے جاتے ہیں, سارا کو مفت لے کے جاتے ہیں. کھانا بھی آتا ہے, کھانے والے بھی آتے ہیں, کھانے والے بھی آتے ہیں. دیکھیں نا ہم کس سسٹم میں سانسیں گزار رہے ہیں یار, سانسیں لے رہے ہیں ہم. پوری دنیا میں تاجر کو سمجھا جاتا ہے یار انہیں روٹی ٹکر کما کے دینا ہے. دیکھیں ملک کے حالات کیا ہیں. دیکھیں میں آپ کے چینل کے توسط سے وزیر اعلیٰ صاحب سے گزارش کرنا چاہتا ہوں, ان کو ایک پیغام دینا چاہتا ہوں کہ دیکھیں لوگوں کے لیے ایسی اسٹریٹجیز بنائیں, ایسی پالیسی بنائیں جس سے لوگوں کو ریلیف ملے. نہ کہ آپ لوگوں کی جو کما رہے ہیں, جو کمانے کے ذرائع ہیں, چھوٹے چھوٹے بیچارے جو محنت مزدوری کر رہے ہیں, ٹھیک ہے, آپ وہ بھی ان سے چھین رہے ہیں. پالیسی بنائیں کہ کوئی انکروچمنٹ نہیں کرے گا, تو حرام خوری بند ہے آج سے. سر حرام کھلانا پڑتا ہے اپنے بچوں کے لیے, رزق حلال کے دونوں والے کمانے کے لیے کھلانا چاہیے. اگر آپ کھلانا چاہیے, نہیں, شکر ہے, میں تو میں نے کہا نہیں کھلانا چاہیے. حلال کھلائیں گے تو اس میں ذائقہ بھی ہوگا, برکت بھی ہوگی. تاجر تجارت کر سکتے ہیں حرام کھلائے بغیر؟ بہت مشکل ہے, اس میں مشکل ہے, مشکل ہے. کتنے محکموں کو کھلانا پڑتا ہے؟ محکمے مجھے بتائیں کہ آج میں ہاسپٹل گیا ہوں, میرا بیٹے کو 1 ویک ہو گیا, بیمار ہوا ہوا. اللہ اس کو صحت دے. سنیں تو میں امپلائر ہوں گورنمنٹ, تو میرے لیے کوئی اتنا ایزی نہیں ہے کہ ابھی تک انہوں نے دوائی نہیں لکھ کر دی اور یہ ادھر جائیں ادھر جائیں. میں کہہ رہا ہوں سب سے زیادہ ڈاکٹروں کا برا حال ہونا ہے, یہ یاد رکھنا. سب سے آگے ہوں گے یہ قیامت والے دن. بہت نظام ہمارا بہت بگڑا ہوگا. کس نے دوائی نہیں لکھ کے انہوں نے دی. میں ہوں, بات چھوڑ دیں آپ جیسے. چلے میں آپ کو ایک بات کہوں, آپ سرکاری ملازم ہیں, اے پوری قوم سرکاری نوکرانوں رو رہی ہے. میں آپ کو منہ پر بتاؤں گا, آج ایک تہیہ کریں کہ جو آپ بھگت رہے ہیں, آپ جب تک اپنے منصب پہ بیٹھے ہیں آپ دوسرے بندے کو وہ نہیں بھگتنے دیں گے. نہیں دیں گے بھگتنے ہم. اگر آپ بھی وہی کریں گے تو پھر گول چکر سر بیٹھا ہوا ہوں, میری بات سنیں, جو میرے سے اوپر بیٹھے ہوئے ہیں ان کا تو میرے پاس حل نہیں نا. میں تو اپنے لیے اپنی سیٹ کے لیے بات کر سکتا ہوں. کوئی آتا ہے تو اس کے کام کے. یہ میرے بالکل سامنے دکان ہے جو آپ نے دیکھی ہے, یہ معذور ہیں دونوں بھائی. یہ وہ ٹانگوں سے معذور ہے جو بیٹھا ہے, اور دوسرا بھائی ہاتھ سے معذور ہے, اس کے ہاتھ نہیں ہے. 2-3 لوگ اس دن رو رہا تھا, وہ کہہ رہا تھا میں بھیک مانگوں. بات بھی صحیح ہے, اور اس کے بعد لیٹر بھی ہے. اگر وہ یہ حق حلال کا نہ کرے تو بھیک مانگے پھر وہ, لیکن انہوں نے نہیں دیکھا, انہوں نے کہا گرا دو. کیا وہ بھیک مانگے؟ وہ اپنے بیوی بچوں کا مانگتے رہے, کسی کو فرق تو نہیں پڑتا. بیوی بچوں کا اگر پیٹ کیا پال رہے ہیں یہاں سے, میں بھی مانتا ہوں, وہ بھی مانتے ہیں. اگر ہمارے پاس رجسٹری ہے, مجھے ٹاؤن ہال میں بلایا کہ آپ رجسٹری دکھائیں, میں نے رجسٹری دکھائی, لیکن یہ مانتا ہوں کہ پیسے نہیں دیے, کہ ہم نے انکروچمنٹ کی ہوئی ہے. مثلا میرے پاس اگر 5 فٹ انکروچمنٹ ہونی نہیں چاہیے, لیکن ساروں کی ختم ہونا پورے پاکستان میں ہے نا, میری اکیلے کی نہیں, سب کے لیے ایک جیسا لاگو. میں نے رجسٹری دکھائی ہے. بات یہ ہے کہ اگر میں نے 3 فٹ میری جگہ ہے تو میں نے اگر 3 فٹ لیا ہوا ہے, میں مانتا ہوں یار وہ اگر ڈھانی ہے تو مجھے اطلاع کر دے. میرے موبائل مجھے 5-7 لاکھ روپے موبائل کا نقصان کر دیا. پراپر تھرو نے آ کے پہلے توڑ دیا. آپ یقین کریں گے جس دن یہ آئے ہیں نا, ویڈیو بنی ہوئی ہے, ٹھیک ہے, وارننگ دے دیں یار ہمیں. لوگ نیچے کھڑے ہوئے ہیں, کرین آئی ہے, جیسے یار بدماشیاں کر رہے ہیں, خدا کی قسم بدماشی ہوئی ہیں. پیچھے ہٹ جو اعلان پیچھے بھی نہیں کیا سر, پیچھے بھی نہیں کیا. پیچھے لوگ کھڑے اوپر سے کرین ماری. میں وجہ بتا دیتا ہوں نا کہ جب آپ نے منہ میں نوالا نہیں ٹھونسا ہوا تھا تو وہ یہی ہوگا نا. ارشد بھائی یہی چکر ہے. دیکھیں نا یار یہ کوئی سسٹم ہے یار. 2023 میں. السلام علیکم جی, سوال سادہ سا ہے کہ کیا رشوت کھلائے بغیر تاجر کاروبار کر سکتے ہیں؟ آپ کے سوال کا اس شعر میں جواب. بسم اللہ. برباد گلستان کرنے کو ایک ہی الو کافی تھا, انجام گلستان کیا ہوگا کہ ہر شاخ پہ الو بیٹھا ہے. ہر شاخ پہ الو بیٹھا ہے. جناب میں سرکاری ملازمین سے ریکویسٹ کر رہا ہوں, بھائی یہ ملک آپ کے بچوں کے رہنے کے قابل بھی نہیں رہے گا. سمجھ رہے ہیں؟ السلام علیکم بہن. وعلیکم السلام. آپ ادھر خیریت سے آئے؟ میں سر ایم فل اکنامکس, پی ایچ ڈی اکنامکس, آئی ایم اے لیکچرر in a university. I won't tell the name of the university though, but still I am here buying clothes for my children. اللہ آسانی کرے, اللہ آسانی کرے, کیونکہ یہ حالات پہ ہمیں پہنچا دیا گیا ہے. مجھے یہ ایک سفید پوشی کا بھی برہم رکھنا ہے ہم نے, اور ساتھ میں ہم نے اپنے ایجوکیشن کو بھی لے کے چلنا ہے. ہمارے لیے پرائیورٹی ایجوکیشن ہے, نتھنگ ایلس. ہم نے مکان نہیں بنانے, ہم نے ایجوکیشن ریفلیکٹ نہیں ہو رہی میڈم. ہم ٹیچرس کا دیکھیں, سب سے بڑی بات یہ ہے کہ ہم ٹیچرس کو ہی رسپیکٹ نہیں دی جا رہی.
जिस माशरे में टीचर की इज्जत नहीं है, क्या आप मामला खुद क्या सोच हुआ रहे है? क्यों आपको ऐसा लगने लगा कि हमारे यहाँ तो, मैं चूंकि एक दही कल्चर से हूँ, हमारे यहाँ तो उस्ताद को बाप माना जाता है। हमारे यहाँ उस्ताद के घरों पे छापे मारे जाते हैं, रेड हुई जाती है। उस्ताद की कोई पॉलिटिकल एफिलिएशन तो नहीं थी? उस्ताद की सिर्फ ये थी कि बस ठीक कह रहे हैं। चलें, ये मसला तो अब हर जगह चल रहा है, मैं इस पे क्या कह सकता हूँ। उस्ताद थी, मैं औरत हूँ, इस चीज का लिहाज कर लेते। लिहाज कोई नहीं है यहाँ पर, ये मैं क्लियर आपको ऑन कैमरा बता रहा हूँ, लिहाज कोई नहीं है। दुआ ये करें कि पंजाबी के अंदर किसी पैड़ा वक्त ना आए। वो मैं हूँ, आप हो, जैद हो, बकर हो, कोई लिहाज नहीं होता। हाँ, अल्लाह लेकिन आपके अब लिए इससे आसानी बल्कि करे, और क्या आएगा? जो अल्लाह आसानी करे, अल्लाह आसानी करे। आपके सामने रख रहे हैं जी, ये सामने माजूर भाई हैं दो, ये देखें जी, ये उनकी मोटर बाइक है जी, जिस पर वो रूटीन में आते हैं। अब ये सुनिएगा जरा कि ये माजूर लोग हैं और अपना रिज़्क़ हलाल कमा रहे हैं, लेकिन इनके साथ हुआ क्या है? अस्सलाम वालेकुम, बैठे रहे, खड़े होने की जरूरत भी नहीं है। क्या हाल है? ठीक, शुक्र। कारोबार करने के लिए रिश्वत दिए बगैर गुजारा होता है? नहीं होता, क्योंकि इन्होंने हमसे काफ़ी रिश्वत मांगी है, क्योंकि सिगरेट की डब्बी या हमसे इजी लोग वगैरह कैश में, लेकिन हमारे इतने गुंजाइश नहीं थी कि हम दे सके। टाउन वाले मांगते थे कि पुलिस वाले? LDA वाले जो आते थे, LDA हाँ, वाले, कारकुन अच्छा। आते थे, लेकिन हमने कहते थे सिगरेट खिलाओ, सिगरेट पिलाओ, बोतल दो, लेकिन काफी हद तक हमने टिके भी चली है इनकी, लेकिन एंड में इंजाम यही होता है। फादर की भी डेथ हो गई है, वालदा भी नहीं है, मैं भी डिसेबल हूँ, तो सिस्टर भी डिसेबल है घर में हमारी, बहन भाई। और ये दुकान तोड़ गए, जो हमारी रोजी का जरिया था, जो यही तो अगर खिलाते पिलाते रहते, तो इनके मुंह में ठोसते रहते तो मसला नहीं होना था। बच जाते, लेकिन ये सारी मार्केट अनारकली इसी तरह इंक्रोच्ड है। ये इंक्रोचमेंट सिर्फ आपकी नजर आई थी? वो यहीं से आए हैं, एक उनका आदमी देख कर गया ये है, पीछे भी सारी उनका एक बंदा देख कर गया है, वो तस्वीर लेके गया है। तो जब वो आए हैं तो वो फिर कमिश्नर भी साथ थे, जो असिस्टेंट कमिश्नर थे साथ, अफसर जो, उनको भी आई, उन्होंने इधर के आते ही तोड़ दिया, उनके आगे रोए भी हैं, पाँव भी पकड़े हैं उनके। तो जिसने पहली बात तो ये नाज़रीन कि ये इंक्रोचमेंट है, मैं बता रहा हूँ, नहीं होनी चाहिए, लेकिन इनका कुत्ता जो है, वो कुत्ता तो थोड़ा कुत्ता टॉमी, बाकी लोग जो आपको खिला रहे हैं उनके लिए प्रॉब्लम नहीं है। मैं आगे भी चल रहा हूँ, आपको दिखाता हूँ, बल्कि मेरा आज का सवाल ही ये है कि भाई ये रिश्वत खिलाए बगैर कारोबार कैसे हो सकता है? क्या हाल है? बात कर सकते हैं आपसे? सेहत अच्छी है? ज्यादा लंबी नहीं, चले हम 2 मिनट की बात, सादा सा सवाल, कोई लंबी कहानी नहीं। क्या लोगों के मुंह में नोट ठोंसने पड़ते हैं अपना कारोबार चलाने के लिए या काम करने के लिए, अड्डा लगाने के लिए? करने को तो सब कुछ हो रहा है, लेकिन हम नहीं करते। कौन करते हैं? बहुत सारे करते हैं। और अगर वो ना करें तो सबके लिए बेहतर है। जहाँ पर आपने स्टॉल लगाया हुआ है, हाँ जी, कोई आकर आपसे मुतालबा नहीं करता कि भाई ये क्यों लगाया हुआ है? सारी सरकारी जगह, सारा बाजार ही ऐसे चल रहा है। हमने कब्जा किया हुआ है। कब्जा नहीं है, ये कब्जा कहाँ से आ गया? अभी आप कहेंगे इधर हो जाओ, इधर हो जाएंगे हम। ठीक हो गया, चले, अल्लाह कब्जा तो है ना, अगर मकान बना लिया हमने। हाँ, नहीं ठीक है, आप अपनी यहाँ बात करें, मान रहे हैं आपकी बात। अस्सलाम वालेकुम चाचा जी। अस्सलाम वालेकुम, सलाम ले लें। क्या हाल है? सेहत अच्छी है आपकी? ना, जज़ाकल्लाह, दुआ लूंगा। 2 मिनट बात कर सकता हूँ आपसे? बुरा तो नहीं मनाएंगे? ये रेडी इधर आपकी है? जी जी। ये इजाजत किसे लेनी पड़ती है? ये इजाजत के बगैर ही होता है काम। तो इधर मैं आके रेडियां लगा लूं तो लड़ाई हो जाएगी? हो जाएगी। क्यों? बस क्योंकि आगे नहीं लगानी सर, इधर आके लगा लूं फिर तो नहीं होगी लड़ाई? नहीं होगी। ये दुकानदार मारेगा मुझे? नहीं है? नहीं मारेगा। वो टाउन का बंदा आके तंग तो नहीं करता? नहीं, वो तो आते हैं। क्या करते हैं? उठा के ले जाते हैं। फिर भाई अगर चाहो, अगर आप चाहते हैं कि आपकी रेडी कोई ना उठा के ले जाए तो क्या करना पड़ेगा? वो ये टाउन से इजाजत लेनी पड़ेगी। वो इजाजत ये किसी ने ली हुई है? इसमें कोई पैसे दे के तो आ जाते हैं, बस रेडी गई, पैसे दिए, वापस ले आए, फिर आगे। अच्छा, पैसे 2 किस्म के होते हैं, एक होती है रिश्वत देना। हाँ जी। वो रिश्वत मांगते हैं क्या? नहीं रिश्वत नहीं, जुर्माना। जुर्माना, तो जुर्माना करके हम फिर इधर आ जाते हैं। जीते रहे, अल्लाह राजी हो। नाज़रीन, प्रोग्राम में एक बार फिर से खुशामदीद। $1 मिलियन क्वेश्चन लेकर आया हूँ और बहुत सादा सवाल है। उसकी वजह यह कि मैं अपने मुआशरे में अपने दाएं बाएं यही देखता हूँ
کہ کسی بھی شخص کو اپنا رزق حلال کمانے کے لیے حرام کا نوالا ٹھونسنا پڑتا ہے لوگوں کے منہ میں. کیوں ٹھونسنا پڑتا ہے اور اس کا نتیجہ کیا نکلتا ہے وہ سمجھ رہے ہیں. ایک صاحب ہمارے ساتھ موجود ہیں. السلام علیکم. وعلیکم السلام. کیا حال ہے؟ اللہ کا شکر ہے. کبھی اپنی زندگی میں جو آپ نے اتنے سال ماشاءاللہ گزارے حلال کا رزق کمانے کے لیے حرام کھلانا پڑے؟ بالکل کھلانا پڑتا ہے جناب. کیوں کھلانا پڑتا اس ہے؟ کے بغیر ادارہ نہیں ہے جناب. وجہ کیا ہے؟ وجہ ہے کہ سب لوگ تنگ کرتے ہیں آگے جی ہمیں دینا پڑتا ہے. ہم نے کام کرنا ہے. اپنے جائز کام کے لیے بھی حرام کھلانا پڑتا ہے؟ بالکل کرنا پڑتا ہے. جائز کے لیے تو کرنا پڑتا ہے, حرام کے لیے تو ہے ہی حرام نا. حرام کے لیے تو حرام ہے لیکن جائز کے لیے بھی حرام دینا پڑتا ہے. مثال کے طور پہ یہ دکان میری ہے, اس دکان کو چلانے کے لیے مجھے کسی کو کھلانا پڑے گا؟ بالکل کھلانا پڑے گا. کس کس کو کھلانا پڑ سکتا ہے؟ یہ جو پاکستان کے جتنے محکمے ہیں سب کو کھلانا پڑتا ہے. LDO. اور اگر نہیں کھلائیں گے تو کام بند ہو جائے گا. تنگ کرتے ہیں, جرمانے کرتے ہیں, پرچے کرتے ہیں. اور کاروباری آدمی کا تو وقت سب سے قیمتی ہوتا ہے. قیمتی ہوتا ہے, جانا پڑتا ہے. پھر کیا کریں جناب, کرنا پڑتا ہے. کوئی ایسا واقعہ ذہن میں آتا ہے جب آپ کو لگا ہو کہ یا اللہ میرے بچا میں کس دلدل میں پھنس گئے ہوں؟ یار اب پاکستان میں حالات ہی ایسے ہیں, ہر وقت یہی پریشانی رہتی. کبھی نہ کوئی آ جائے گا, کوئی نہ کوئی آئے گا. کبھی کارپوریشن آ گئی, کبھی واٹس والے آ گئے, کبھی بجلی والے آ گئے, کبھی کوئی آ گیا, کبھی کوئی آ گیا. یہ مسئلے ہمیں بنے ہی رہتے ہیں, ہمارے لیے کوئی نہیں بولتا. یہ چیزیں جی لوگوں کی رائے آپ تک رکھ رہا ہوں اور اس سے شرمانے کی ضرورت ہے. ایک صاحب فیملی کے ساتھ رکے ہیں. السلام علیکم. میں نے سر یہ کہنا ہے, میں نے آپ کے پروگرام دیکھے ہیں, اللہ آپ کو عزت دے. اور ایسے زبردست, اور آپ بے باکی سے بات کرتے ہیں. معاشرے کے اندر جو برائیاں پھیلی ہوئی ہیں ان کو اجاگر کرتے ہیں اور لوگوں کو شعور دیتے ہیں. اللہ اس کو قبول کرے. سلام کرتا ہوں, آپ نے بڑے بڑے دلیری والے پروگرام کیے ہیں اور ریگولر دیکھتا ہوں. اللہ قبول کرے. مجھے یہ بتائیں کہ کبھی زندگی میں ایسا ہوا کہ اپنا جائز کام کے لیے رشوت دینی پڑی ہو, یا مجبور کیا گیا ہو کہ رشوت دو گے تو ہوگا؟ سر اب اس بارے میں تو میں بات نہیں کرتا. میں نے آپ کے جو پروگرام دیکھے نا اس میں نے اپریشیٹ کرنا. اللہ آپ کو عزت دے. آپ فیملی کے ساتھ ہیں. السلام علیکم چاچا, کیا حال ہے؟ کبھی ایسا ہوا کہ اپنا جائز کام کرنے کے لیے یا ظالم کے شر سے بچنے کے لیے رشوت دینی پڑی ہو؟ نہیں, میں نے آج تک کبھی رشوت نہیں دی. بڑی بات ہے کیونکہ میں ماشاءاللہ. 36 ایئر دبئی میں رہا ہوں. ہاں, تو میرا پاکستان رہی کام ہے. نہیں, پاکستان بچے ہوئے ہو. رشوت نہیں دی. آپ کو بھی پتا ہے سب جگہ ایسے ہی کام ہے. یہ بڑی بدقسمتی بنی ہوئی ہے کہ تاجر کو تجارت کرنے کے لیے رشوت دینی پڑے گی, ریڈی لگانے والے کو ریڈی لگانے کے لیے رشوت دینی پڑے گی. الحمدللہ ہم خوش. آپ لوگ بچے ہوئے وہ دبئی رہے ہیں جی, اللہ ان کے لیے آسانی کا معاملہ کرے. السلام علیکم چاچا جی, کیا حال ہے؟ کیا کرتے ہیں؟ کام کرتا ہوں. کیا کام؟ پرائیویٹ کام کرتا ہوں. مثال کے طور پرنٹنگ پریس کا. پرنٹنگ پریس کا. چاچا جی $1 ملین سوال لے کر آئے ہوں. ہمارے یہاں رشوت بہت زیادہ رچ بس گئی ہے, اس کے بغیر گزارا ہی نہیں ہوتا. کوئی بندہ آپ کام کرنے جاتے ہیں, کوئی نہ کوئی محکمہ, کوئی نہ کوئی ادارہ آ جاتا ہے. کبھی آپ کو بھی یہ مجبوری دیکھنی پڑی ہے؟ بہت جگہوں پہ. مثال کے طور پہ سب سے پہلے بات یہ ہے کہ الیکٹرک والے بھائی, بجلی والے, ہاں بجلی والے, انہوں نے تو میٹر سے بل دیکھنا اور پیسے لینے میں. رشوت کا ہے کی رشوت کا ہے کی وہ بل ڈال دیتے ہیں, ایکسٹرا بل ڈال دیتے ہیں, جبکہ وہ ہوتا نہیں ہے لیکن کر دیتے ہیں. اور پھر وہ لائن مین کا بھی منہ بند کرنا پڑتا ہے کہ بندہ بنی. وہ بندہ کی بنے, وہ سارے ملے ہیں ایک دوسرے نال, چین بنی ہے نا جی. اور اگر نہیں دیں گے پھر نہیں دیں گے تو پھر جرمانہ جڑا انہوں نے کیتا ہے دینا پڑے گا. اس کے علاوہ ہو گیا. اور اس کے علاوہ یہ ہے اپنا پٹواریوں کا ہے. ہائے اور ابا اللہ آپ کو خوش رکھے. اے پٹواری تے یقین کرو میری بھی چھیڑ بن گئی ہے, کیونکہ پٹواری اتنی حرام خوری کی دلدل میں اترے ہوئے کہ علمان الحفیظ. آپ کو کیا بھگتنا پڑا ہے؟ بھگتنا کیا پڑا ہے, میری اپلیکیشن پڑی ہوئی ہے, ابھی تک وہ کلیئر نہیں کر رہے. پٹواری پیسے لیتے ہیں, پیسے تو مانگتے ہیں. اور پٹواریوں نے یہ جو اپنے گماشتے بٹھائے ہوتے ہیں وہ بھی یہ لیتے ہیں پیسے سارے. اللہ آسانی کرے, اللہ آپ کو جزا دے. چاچا السلام علیکم, ریڑھی لگاتے ہو, سویٹر بیچ رہے ہو, کیا حال ہے؟ کچھ بھی نہیں حال ہے, بہت برا حال ہے. کبھی ایسا ہوا کہ رشوت دینی پڑی ہو اپنا کام ریڈی لگانے کے لیے, کوئی آیا ہونے کیا اے سویٹر میں لے کے چلا, پیسے کوئی نہیں, کبھی ہوا ہے؟ یہ کون ظالم کرتا ہے؟ دوسرے سرکاری ملازم. سرکاری ملازم آندا ہے, یہ سویٹر چاہتا ہے, پسند کرتا ہے, موڈے تے رکھتا ہے, لے جاندا ہے, کوئی پیسے نہیں. کیوں؟ کہنا جی ریڈی نہیں. جو والد صاحب دی ریڈی ہے, تسی کدی نہیں پوچھا کہ تھوڑا میرا رشتہ کی ہے؟ کی کر سکتے ہیں, غریب آدمی کے تو تجھے نہیں دیو گے سویٹر تیرے تو کیس پا رہا ہوں گے. نہیں میں جھوٹ نہیں بولنا, ایمانداری دی گل کر. میں صحیح ماری تے نہیں جا رہے, نہیں ماری تے نہیں, چھڈی تے نہیں جا رہے گلاں میں. ہاں نہیں سچ بتا رہے ہو.
یہ آخری واقعہ کتنا عرصہ پہلے ہوا تھا؟ یہ پہلے ہوا تھا عمران صاحب کے دوران میں. اچھا جی چلو اللہ آسانی کرے. آگے چل رہے ہیں جی. یہ بھائی ایک غالباً ٹکیاں بنا رہے ہیں. السلام علیکم, کیا حال ہے؟ آپ سے بات کر سکتا ہوں؟ سے ٹھیک ہے, شکر. $1 ملین کویسچن, کبھی اپنا رزق حلال کمانے کے لیے کسی کے منہ میں نوالا ٹھونسنا پڑا کہ بھائی جان چھڑ؟ بڑے ہیں, تھوڑے نہیں ہیں, بڑے ہیں. یعنی کہ اب ہم نام تو نہیں لے سکتے, ہم چونک میں کھڑے ہوئے ہیں, پھر کوئی ویڈیو دیکھ کے کوئی ظاہری بات ہے, ظاہری سی بات ہے. ان کے منہ میں نوالا نہیں دیں گے تو نہیں دیں گے تو یہ ہے کہ آگے زیادہ بننے پڑتے ہیں, ان کو تھوڑے دینے پڑتے ہیں. اوہ, جڈا وڈا افسر اوڈا زیادہ مال لے گا. بس ادھر جتنا قانون زیادہ ہوگا اتنی کرپشن زیادہ ہوگا. کوئی دلا کر معاملے سے نکل جاؤ. یہ ادھر یہی سسٹم. اگر لاری تے بیٹھے رہ گئے تو بڑے افسر تو پہنچ. اگر آپ کا 15,000 چلان ہے تو آپ اپنا کیا نام لیتے ہیں, ان کے ساتھ کوئی کر آ کے. یہ مہینہ دینا پڑتا ہے, ہفتہ دینا پڑتا ہے؟ نہیں, یہ مہینہ ہفتہ نہیں ہے ادھر. یہاں ہر کوئی بندہ نہیں ہے, اچھا تو دفتر کا بندہ نہیں, مہینہ ہفتہ نہیں ہے. یہ بس لگی پھبی ہے, کوئی آ گیا کسی کے چل گئی. جاتا ہے کوئی نہ کوئی کہ جلدی بھی 6 مہینے بعد, سال بعد. کنا لے جاندے, کوئی روٹی ٹکر بھی کھانا آندے؟ 1000-2000 روٹی ٹکر کوئی نہیں کھاتا. چلو اللہ عزت دے. یعنی ان کو بھی پیسے دینے پڑتے ہیں, اور وہ نہیں دیں گے تو کاروبار خراب ہو جائے گا. اچھا جی, بات کرتے کرتے ایک محمد سلیم صاحب ہمیں مل گئے ہیں. ہی کیم ہیئر اور انہوں نے اپنی کچھ بکس دی ہیں, تو اس کے اوپر پتا چل رہا ہے کہ یہ ایکٹیو وائس پیسو وائس کی بک باقاعدہ انہوں نے لکھی ہوئی ہے, پرنٹ بھی کروائی ہوئی ہے, اور وہ بیچارے رکشہ چلا رہے ہیں, پڑھا لکھا بندہ. السلام علیکم چاچا, کیا حال ہے؟ سے ٹھیک ہے. محمد سلیم آپ ہی ہیں جی؟ یہ آپ نے ایکٹیو پیسو کی بکس لکھی ہیں, اور یہ ٹینسز کی بھی آپ نہیں؟ ہاں, ٹینس میں نے 4 کتابیں ڈائریکٹر کی بھی لکھی ہے میں نے. اچھا وہ لکھ گئی ہے, وہ لوگ لے جاتے ہیں. ہاں, وہ 4 کتابیں میں نے لکھی. تو اس کو پبلش بھی خود کروائے؟ ہاں, یہ والے, یہ آصف بک سینٹر والوں نے. ہاں, یہ آتھر میں ہوں. آتھر آپ ہیں؟ میں وہی حیران ہو رہا ہوں, تو پھر رکشہ کیوں چلانا پڑ رہا ہے؟ تو آپ کا جو سوال ہے وہ اس کا جواب ہے. آپ کیا کہنا چاہتے ہیں؟ آپ لوگوں سے کیا پوچھتے ہیں؟ رشوت. تو بات تو وہ آگئی نا, آپ کو بھی دینی پڑے. ایم اے انگلش اور ایم ایڈ وہ عام میرٹ تو نہیں ہے. ایم اے ایجوکیشن, تو ایم اے انگلش کے ساتھ ایم اے تو میں کیوں نہیں لگ سکا؟ کون سے ایم اے کر چکے تو آپ کا ایم اے کون سے کر چکے؟ ایم اے تاریخ, مطالعہ پاکستان, ایجوکیشن, ایم اے انگلش 4. اچھا, ایم اے انگلش بھی تو پھر ملازمت کیوں نہیں کی؟ ملازمت ہوئی, انہوں نے مجھے پروفیسر لگایا نہیں. اور رشوت کی بات ہے نا, یہاں پہ رشوت نے سوال بتایا. تو آپ کا جو سوال جو ہے نا, وہ اب آج کل وہ سوال نہیں ہے. میرا سوال یہ تھا کہ اپنی زندگی کو آگے بڑھانے کے لیے کبھی رشوت کی مجبوری سامنے آ کھڑی ہوئی ہے؟ میں یہی تو آپ کو بتا رہا ہوں کہ آپ کو اتنا نہیں پتا کہ پاکستان جو ہے از اے ڈیموکریٹک کنٹری. ڈیموکریسی, ایک منٹ, کتابوں کو آپ چھوڑے, پاکستان ڈیولپنگ کنٹری ہے, اور یہ کیا ہے, یہ ڈیموکریٹک کنٹری ہے. ٹھیک ہے. ڈیموکریسی مین اٹ از بیسڈ آن بائی اینڈ سیل. اوکے, یہاں خرید و فروخت ہوتی ہے. تو خریدو, آپ سمجھے جو چیز آپ نے. ہاں, کیونکہ آپ نے جب ڈیموکریسی کا نام لینا تو اس کا میں نے خرید و فروخت ہوگی. چاہے ووٹ ہے, کچھ بھی آپ نے لینا اور دینا, لینا, ٹیک اینڈ گیو, ٹیک اینڈ گیو, ٹیک اینڈ گیو. تو رشوت کا تو یہ تو آپ کا جو سوال اب بن نہیں رہا. ہم اسلامی جمہوریہ پاکستان ہے نہیں ہے نا, ہمیں بتایا یہ گیا کہ ہم اسلامی جمہوریہ بتایا گا تو دھوکہ دیا گیا. دھوکہ دیا گیا, دھوکہ دے گئی. یہ اسلامی ملک کیسے ہوتا ہے؟ اسلامی ملک کا مطلب کہ یہاں غربت نہیں ہوگی, اس کے علاوہ کوئی مطلب کہ یہ جو آپ چیزیں نظر ہے, یہ اسلامی حکومت ہوتی ہے. یہ تو چھتر مارنے چاہیے انہوں. یہ کون سی اسلامی حکومت کا ہے؟ یہ کون سی حکومت ہے؟ ہماری ہانڈیاں میں تباہ کر کے رکھ دی ہیں. 150 روپے کلو آٹا, 160 روپے کلو آٹا. یہ اسلامی ملک ہے. اسلامی ملک کا کیا مقصد ہوتا ہے؟ اسلام کا کیا مطلب ہے؟ امن سلامتی, مطلب امن ہے, سلامتی ہے. تو یہ پاکستان جو اسلامی ریپبلک کا پاکستان جو انہوں نے نام دیا, تو اس وجہ سے دیا. کیوں بدنام کریں ہمارے اسلامی ملک کو؟ ان کو نام کو ختم کر دینا چاہیے. یہ اسلامی ملک کیا ہے یہ مجھے بتائے. نہ ہم کھا سکتے ہیں, نہ پہن سکتے ہیں. ہماری ہانڈی جو ہے وہ دیکھو 800 روپے میں ڈیلی دیتا ہوں, ہانڈی نہیں پکتی ہماری 800 روپے میں.
ये इस्लामी हुकूमत है? अल्लाह आपको इज्जत दे, इनकी बात बड़ी जायज़ है। मुझे एक चीज बताएं, इस्लामी मुल्क है, क्या ये आप इस्लामी रिक्शा हुकूमत चलाते हैं? का मतलब क्या है? इस्लामी मुल्क का मतलब है कि ये फ्रीडम ऑफ थॉट्स, फीलिंग, ईटिंग, हंग्री, हर चीज की आजादी हो ना, ये जो होती है। ये जो आप इस्लामी हुकूमत कर रहे हैं, मुझे शर्म आती है इसको इस्लामी मुल्क कहते रब हुए। सानू पूछेगा इस बारे हैं? अल्लाह पूछेगा हमें कि क्या किया अल्लाह ने मेरे पूछेगा, दीन के इन लोगों ने तो नहीं पूछना, यही पूछने वाले, यही करने वाले, पूछने वाले भी वही हैं। आधे पूछने वाले होते, आधे करने वाले होते। कभी आपको ये रिक्शा चलाते हुए किसी ऐसी सिचुएशन का सामना करना पड़ा कि मैं फंस गया, हूं मैं रिश्वत देते बगैर नहीं निकल सकता? ये हर जगह पर ये कौन सी बात है? कदम कदम पर यही बात है। आखिरी रिश्वत दफा कब अगर हुआ होती, रिश्वत अगर मसला होता तो आप इधर तो ना होते, आप कहीं ओहदे पर होते। ये रिश्वत की वजह से रह गए आप मैं अपनी अल्लाह बात का शुक्र है चाचा, पता क्या बात है, नहीं, इसीलिए तो हम बात कर रहे हैं अब देखो मेरे साथ ये हुआ कि मैं यानी कि बच्चे मेरे के ऊपर 2.5 लाख रुपए का नजायज उस पर लगाया उसने। क्या उसने लगाया? पैसे, ये पुलिस वालों ने नजायज वो 2.5 लाख रुपए मुझे कर्जाई बनाया उन्होंने। अगर उन्होंने रिश्वत ही काम कर गए, मैंने नहीं दी, मैं फंस गया। और अब आप रिक्शा चला रहे अब हैं मैं तो वो किस्तों पर मैं 15,000 रुपए दे रहा हूँ मैं, जबकि वो नजायज क्यों तो पैसे दिए, यानी कि पैसे जो है ना, दाम बनाए काम। तो ये पाकिस्तान का जो अब जो सिचुएशन है ना, ये पैसे के जोर पर औरत को मर्द और मर्द से औरत तो नहीं बना सकते, बाकी सारा काम हो जाता है। ये बड़ी जायज बात है। आप स्याह रात को चमकता दिन कह सकते हैं। अगर आपके पास हराम खोरी का पैसा है मुंह बंद करने के लिए, आप इंसाफ खरीद सकते हैं, आप मामलाते जिंदगी को बदल सकते हैं, और सिवाय उन चीजें के जिनमें कुदरत ने आपको इख्तियार नहीं दिया, बाकी सब आप कर रहे हैं। ये बड़ी तकलीफ में बात है। अल्लाह आपके लिए आसानी करे। चाचा अस्सलाम वालेकुम सर, क्या हाल है? आपसे बात कर सकता हूँ? सेहत अच्छी है? अंकल, कभी जिंदगी में ऐसा वक्त आया कि आपको नजर आ रहा है कि अब रिश्वत के बगैर मैं आगे नहीं चल सकता, ये जालिम मुझे इस दरवाजे पर ले आए हैं कि यार मुझे भरनी पड़ेगी, चट्टी भरनी पड़ेगी? चट्टी भरनी पड़ेगी, लेकिन वो है ना इस तरह कि तुसी पहले ते 8-10 दिन तुसी चक्कर लांदे जाओ, लांदे जाओ, ਜਦੋਂ ਚੱਕਰ ਲਾ ਕੇ ਅਖੀਰ ਉਹ ਆਪਣੀ ਹਿੰਮਤ ਤੋੜ ਦਿੰਦਾ ਹੈ। ਉਹ ਬੰਦਾ ਆਪ ਹੀ ਦੇ ਦਿੰਦਾ ਹੈ। ਹਿੰਮਤ ਉਹਦੀ ਖੁਦ ਟੁੱਟ ਜਾਂਦੀ ਹੈ। ਤੁਸੀਂ ਦੱਸੋ ਨਹੀਂ ਟੁੱਟੇਗੀ? ਬਿਲਕੁਲ ਠੀਕ ਕਹਿ ਰਹੇ। ਉਹ ਬੰਦਾ ਕਹੇਗਾ ਯਾਰ ਲੈ ਫੜ ਤੇ ਜਾਨ ਛੱਡ। ਹੁਣ ਜਦੋਂ ਮੈਂ ਰੋਜ਼ਾਨਾ ਹੀ ਚੱਕਰ ਲਾ ਰਿਹਾ ਔਰ ਆਪਣੀ ਤਕਲੀਫ ਦੇ ਨਾਲ ਲਾ ਰਿਹਾ, तो फिर जो नहीं कोई काम होएगा तो की करांगा? तुसी दसो टोटके क्या अपनाते हैं कि इसको मजबूर करें कि ये खुद ही यहाँ पर आए? बस ये चीज नहीं है, ये चीज नहीं है, ये चीज नहीं है, रुकावटें पैदा करते हैं। रुकावटें तो ये सिलसिला अभी है ना, अभी कौन करेगा? आप करते क्या? मैं मेरा वर्कशॉप है। वर्कशॉप है? हाँ, आपके पास कोई सरकारी महकमा कभी आपके काम के हवाले से आया है कि जी भरने पड़ेंगे? और जो आपको नहीं, आपके असूली तौर पर आपको नहीं भरने चाहिए? असूली तौर पे नहीं भरना चाहिए, लेकिन फिर भी क्या करेंगे, उनके पास बहुत है भाई, ये छोड़ दे। अभी ये सिस्टम ऐसा हो गया है, ये सिस्टम ही रिश्वत और बेईमानी के ऊपर खड़ा हुआ है। बस ये सिस्टम रिश्वत और बेईमानी पर खड़ा हुआ है, ये बुजुर्गों का कहना है। उन बुजुर्ग का कहना था कि भाई रिश्वत के बगैर कुछ भी नहीं है। वो 4 MA करके जलील हो रहा है, रिक्शा चला रहा है, बुजुर्गी अपनी गंवा रहा है। और मैं सरकारी मुलाजमीन से दरखास्त करूँ, आईना दिखाने की कोशिश कर रहे हैं कि वतन अजीज इस्लामी जमहूरिया पाकिस्तान इतना सस्ता नहीं है जितना सस्ता इसको कर दिया गया है। ये इतना बदबख्ती डिजर्व नहीं करता, लेकिन चल रहा है भाई। अस्सलाम वालेकुम, क्या हाल है? से ठीक है? मुलाजिम है कि यहाँ के आपका बिजनेस है? मुलाजिम है। कभी कोई सरकारी महकमा शेकमा आया है कि लेन देन करन? जी आता है, कारपोरेशन भी आती है, LA भी आती है। की कहते ने आके फटे वगैरह अंदर करो, बेंच ऊपर अंदर करो, सड़क साफ कर दो। हाँ वो तो ठीक बात है। वो जी उनके बदले भी कुछ मंगते ने? नहीं उनके बदले कुछ भी नहीं। लेन देन कोई नहीं, जीते रहो। ठीक हो गया जी। अस्सलाम वालेकुम सर, क्या करते हैं भाई? मैं स्टूडेंट हूँ सर। स्टूडेंट है, यानी आप तो भी कारोबार वगैरह तो नहीं कर रहे हैं? नहीं कर। कभी रिश्वत देनी पड़ी एक स्टूडेंट को? नहीं, मुझे तो नहीं देनी पड़ी सर। अल्लाह तो बचाई रखे, जीते रखो। अस्सलाम वालेकुम, क्या हाल है? अड्डे पे बैठे हो? कभी लेना देना पड़े? नहीं सर। चट्टी चुट्टी कोई नहीं पाना है? चट्टी कोई नहीं। चलो मुबारक हो जी, अच्छी बात है जी। आगे चल रहे। लेकिन ये अमूमी राय है आम लोगों की। इसमें बहुत सारे लोग ऐसे हैं जो बीइंग वेरी ऑनेस्ट, उनको पता है हमने अड्डा चलाना है, तो उन्होंने एक मैनिपुलेटेड राय दी है
بہت سارے ایسے لوگ ہیں جن کو شاید کبھی ایسا نہیں بھگتنا پڑا، لیکن ایک کثیر تعداد ایسی ہے جنہوں نے زندگی میں ایک بار یا ایک بار سے زائد یا پھر کئی بار رشوت کو اپنے سینے پر ناچنے اور کودنے پر مجبور ہوتے دیکھا ہے۔ اجازت چاہیں گے، السلام علیکم۔